السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. صراط الذين أنعمت عليهم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ قوم گوں وتی شیر گلڑیں بچان و گوں وتی شہناز و مہنازیں دوتگان و گوں وتی مزن باہڑیں ورنایاں ہر کجا و ہر ملکے و ڈیہے کہ ہست ات، اللہ ءِ زمین انت، اللہ ءِ ملک انت، اللہ ءِ ملک انت۔ اللہ ءِ ملک اللہ ءِ بندیانی ایں و اللہ ءِ بندیانی تہا من و شما ہم شامل ایں، بلے ہر کجا کہ ہست ات سلامت بیت و چہ وتی گنجیں لوگ بلوچستان و بلوچ قوم ءَ بے حال و بے ترانگ مہ بے۔ صراط المستقیم ءِ ہبر گیشینگ بوتت کہ در اصل صراط مستقیم کہ اللہ ءِ بارگاہ ءَ سرکنوکیں راہ ایں، مارا ہمے راہ ءَ ببر کہ ہمے راہ ءَ پیسر شتگاں جناب انبیاء علیہم السلام۔ انسانی چاگرد ءِ خدا پرستانی اولیین طبقہ اللہ ءِ رسول، اولیین رمب و جماعت اللہ ءِ رسول انت کہ اللہ ءِ بندگی ءِ تہا پہ دل و جان لگتگ انت و ہنچیں تامے کہ اگر یک عام مردمے پہ علم و عمل و اخلاص وقتی کہ رب ءِ دربار ءَ پر قیام و سجدہ و رکوع و نماز ءَ اوشتیت، چہ تامے محسوس کن؟ گڑا ہمے قدر قیاس کنگ و اندازہ جنگ بہ بیت، رسولانی، انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ اللہ ءِ بندگی ءِ وشتامی و لذت ءَ۔ اے اللہ، مارا ببر ہمشانی راہ۔ اولی طبقہ نبیاں۔ و اے ہبر یاد کنگ کرزی، دلگوش کنت، نبشتہ بکنت و وتی دل ءِ تہا، وتی دماغ ءِ تہا، وتی پیتی و صندوقانی تہا ایر کنت کہ رسولانی سلسلہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہت و پورا بو، اہت و توام بو۔ اے انسان تو پچر گوں دست و پادا۔ پنچ لنکک برابر نہ، ما شما گوش گندے، نہ پہ دراجی، نہ پہ زنڈی و گونڈی۔ ہمے پنچیں لنککانا دگہ ششین کشا بدے، اے بے بیت، اے بے ہنچیں کہ خدا مان کرت۔ نامی ہم بندگ بی باقاعدہ، ما شمارا بوتا ہر کس را ہستی پیمیں سیاد وارث یک یک دانگ دست کپی کہ ناما مردم ایگا بندن، پدا اے ششمی لنکک آئی پجار سبب جوڑ بی۔ کجام فلانی؟ شی ہما ششو۔ ہما کہ اے دگہ مردمانی لنکک پنچ، آئی شش۔ یعنی یک چیزے کہ مکمل ہے، ہما مکملین سرا دگہ یک چیزے مان کنگ، ار عیبدار کن۔ گڑا کجا کپتا اے خبر کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کا، ولكن رسول الله وخاتم النبيين، محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول و اللہ آخری رسول ہیں۔ گڑا دگہ یکے کہ سربرہ کہ من ہم رسول ہوں، گڑا ہما ششو چکر بی۔ گڑا درگ و پروشگ و دور دیگ بی۔ نبیانی سلسلہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوشتاتا، لیکن اللہ انعام حاصل کرتگیں طبقہ اول نبیاں۔ منهم من قصصنا عليك ومنهم من لم نقصصهم عليك۔ اللہ فرمان کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ چہ اے رسولاں لہتے و ما قصہ و گپ گوں تو بیان کرتگا، بلے بازینے انکہ آیانی گپ و قصہ بیان نہ بوتگا۔ ومنهم من لم نقصص عليك۔ ہمیں تمام رسول۔ بغیر رسولاں اے دگہ امتی رسول برابر نہ با۔ ہچ رسولی برابر نہ با۔ ہچ رسولی۔ امتانی تہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت برابر اے دگہ امت نہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت تہا حضرات صحابہ کرام برابر ہم کس نہ۔ درچتگیں انسان اول اللہ رسول، پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام۔ یعنی صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی اللہ کلمہ وانوک و اللہ رسول کشا اوشتوک۔ رسولان بغیر رسولانی گپ نبی کہ رسول چہ ہر کس شرترا، باقی ایدگہ انسانی چاگرد تہا آئینی مٹ و درور و برابر کس نہ۔ ادا عرض کنگی بی کہ صراط الذین انعمت علیہم، مارا ہما مردمانی راہ ببر، مارا رہشونی بکن۔ کہ آیانی سر تئی انعام بوت۔ و اولین کس رسول۔ ہما کساں کہ اللہ آیانی ایمان ہمیں اندازہ قوی و مضبوط کرتا کہ آ وتی نفس ناجائزیں ہچ پیمیں واہگی و خواہشی تمام بوگا نیلا۔ آیانی طاقت ہمیں اندازہ بوتا کہ آیانی پاد ہمیشہ نفس امارہ سرا بوتا۔ ما چہ اللہ ہمیں لوٹیں کہ اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم۔ ہما مردمانی راہ مارا پیش دار، ہما مردمانی راہ مارا ببر، ہما مردمانی راہ سرا میں پاداں میہ کن، ہما مردمانی راہ سرا روگا مارا رہشونی بکن کہ انعمت علیہم، تئیں اللہ آیانی سرا داد و مہربانی کرتا۔ چہ رسولانو عرض کو مسترین دگہ داد گپتگیں نیست۔ انبیاء علیہم الصلوۃ والسلام دنیائے زندگی تہا چہ اللہ براہ راست مدد کنگ بوتگا۔ اگرچہ گوں امت محمدی ہم اللہ قول ہیں کہ اللہ قول و وعدہ ہیں کہ من وتی رسولان و وتی ایمانداریں بندے مدد کناں۔ جنگانی تہا، امنانی تہا، ڈکالانی تہا، عبادت تہا، مال و زندے گزرانے حاجتانی پورا کنگے تہا ہر کورا منی مدد گنایاں گونے۔ اللہ فرمانے۔ چار طبقہ ہیں کہ اللہ آیانی سرا انعام فرمائنتا۔ اللہ داد پہ سخاوت آیانی سرا ریچگ بوتگا۔ اول نبی، نبیانا اللہ ملائکہ کشا اوشتاتگا، اللہ مددش ہمراہیں۔ یک سیدنا موسیٰ علیہ السلام یک لٹے بچار۔ اے لٹ حضرت موسیٰ علیہ السلام گونے، ہر کجا کہ اللہ امر بی پہ کجام کارے کہ جنتے، ہمے لٹ ذریعہ ہما کار بی۔ فرعون دیوان تہا وقتی کہ اللہ طاقت و قدرتانی توحید جار و اعلان بوگی و نشانی پیش دارگی ہے، ہمیں لٹ۔ فإذا هي تلقف ما يأفكون۔ ساحرانی سحر پچ رہت، مغرورانی غرور بے گوات کو۔ تمام ہمیں لٹ پدا حضرت موسیٰ علیہ السلام دستائن و گون انتے۔ وقتی کہ دریائے نزدیک کیتے، فقلنا اضرب بعصاك البحر۔ اللہ فرمانے کا، موسیٰ علیہ السلام پہ میں حکمہ وقتی کہ وت و منی بندیاں دراہت و فرعونی لشکر، وت و فرعونی جندا، آیانی رندا گون اتن کہ آیانا بگرن تو بر پتریناں، پشتا فرعون لشکر، دیما دریا۔ فریاد لگتا، اے موسیٰ، اوذینا من قبل ان تأتینا ومن بعد ما جئتنا۔ موسیٰ، تئی آیگ و تئی ہمراہی مارا فائدہ نہ دا۔ میں کاریا نیا تئی رفاقت۔ اوذینا من قبل ان تأتینا، او موسیٰ، چہ تئی نبوتا و تئی میں گورا آیگا پیسر ہم ما بغیر عذاب و زاجراتی و تکلیف چی دیستا؟ چہ تو آیگا و رند زن ما چی دیستا؟ ہما یکیں حالت۔ حضرت موسیٰ علیہ السلام کو صبر کنے، اشتاپی ہونے۔ فقلنا اضرب بعصاك البحر۔ اللہ فرمانے کہ موسیٰ علیہ السلام را ما حکم دا، ہمیں دریایا تو وتی لٹا گونجا، بچار کہ چی بی۔ ہمیں دریا، پس سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام آپا ہمیں پیم اوشتارینیت کہ ہر یک راہ پہ دگہ راہ گوشے آپے نہیں کوہ مکیں، کالطود العظیم۔ 12 راہ جدا جدائیں پچ بوت و راہانی درمیانا آپ کوہ پیما اوشتاتا۔ وقتی کہ موسیٰ علیہ السلام گوست، فرعون پترت ہمیں جاگہ و حیران بو کہ اے راہ چہ کجا پہ من پیدا بو۔ وأزلفنا ثم الآخرين۔ اللہ فرمان کہ گڑا ہمدا ما تمام انان گو ہمیں آپا ہور جات۔ ہمیں موسیٰ علیہ السلام لٹے۔ پدا وقتی کہ میدان تیہا آپ ضرورت پیش کے، موسیٰ، ما نوں آپ چہ کجا بوریں؟ ہمدا یک بلاہیں کانگڑے ایر، بلاہیں تلارے۔ بجنی موسیٰ گوں وتی لٹا، ہمیں لٹا سیدنا موسیٰ علیہ السلام کہ جن، فانبجست منه اثنتا عشرة عینا۔ 12 چمگ چہ ہمدا در بلکگا لگت۔ ہر یک قوم یارا یک چمگی دیگ بو چہ بنی اسرائیل 12 قبائلاں۔ اے تئی ایں، اے تئی ایں، اے تئی ایں، اے تئی ایں۔ ہر کا وتی آپا، وتی جاگہا بیت، بزوریت، ببارت و بوارت۔ اے نبیانی حال بوتا گوں قوماں۔ پمشا اولین انعام یافتہ ہم اللہ ہمیں نبی و رسولاں۔ اور قوم چہ بدقسمت یا چہ خوش قسمت، آئی ہم مثال ظاہر ہے۔ اے تمام عملان گندی قوم چہ پیم چہ موسیٰ آیانا اللہ رب العزت نجات راہ و رہبند پیدا کرت و فرعون آئینی چمے چیرا اے پیم غرق بوک۔ قرآن ہم گواہی ہمشے، وأغرقنا آل فرعون وأنتم تنظرون۔ فرعون ہما ہمے پیم غرق کو کہ شما آئی غرق بوگے ندارہ یک گندگ آیت، چارگ آیت۔ ہمدا ہم بازا شک و شبہ کو۔ پمیشا اے خبر عادی ہے۔ ہمدا ہم اللہ رسول ہر خبر زورگ واسطہ تیار نہ تھا۔ اللہ رب العزت بندگی ہر عملی واسطہ تیار نہ تھا۔ گڑا انعام یافتہ بوتاں اللہ ہمیں خالص و مخلصیں بندہ۔ نہ جانے پہ وتا ہستتش، نہ مالے پہ وتا ہستتش، نہ اولادی غم و فکری پہ وتا ہستتش۔ امت آیانی غمت، امت آیانی فکرت۔ او امت محمدیت ترا ہمیں راہ روگی کہ نبی یعنی ترا ذمہ داری و ڈبہ گون ہے۔ اے امت واسطہ اللہ اے فیصلہ دیم دات کہ ان تنصروا اللہ ینصرکم۔ شما اللہ ءِ مدت ءَ بکنے، اللہ شمئے مدت ءَ کن۔ شما اللہ ءِ دین ءِ معاملہ ءِ تہا اللہ ءِ رسول ءِ ہمراہ بوتے، بزاں شما اللہ را مدت کو اور اللہ شمارا اے کش و چیلانی تہا فتح دا۔ اللہ شمئے رزق و روزیانی تہا برکت دا۔ اللہ شمئے چک و اولادانی تہا برکت دا۔ اللہ پہ شما صحت و سلامتی و عافیت ءِ فیصلہ کا۔ ہمے مدت ہے۔ تو اولین طبقہ کہ آیانی سرا چہ اللہ ءِ طرف انعام بوتا، آ اللہ ءِ رسول انت۔ و ما نماز ءِ تہا کہ لوٹیں و گوشیں، صراط الذین انعمت علیہم، گڑا بزانیں کہ اولین طبقہ و گروہ نبی انت کہ آیانی سرا اللہ ءِ نعمت بوتا۔ مرچی مئے شمئے دیوان ہمدا آسر بوت و توام بوت۔ دیمتر دیوان ءِ تہا انشاءاللہ آدگہ بہر و حصہ آں پہ شما بیان کنیں۔ پاکیں پروردگار اے دمانکانا و اے دانککانا قبول کنات چہ من و چہ شما و چہ مئے عزیزاں، چہ مئے والدین و چہ مئے اولاد و اساتذہ و مئے احباباں۔ و پاکیں پروردگار مارا وتی دین ءِ سرا ثابت قدم بدارات و مارا چہ ہما خوش نصیباں بکنات کہ اے دین آیانی زندگی ءِ عملی مقصد ببیت۔ و اللہ رب العزت بنی نوع انسان ءَ را ہدایت و استقامت نصیب کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.